شهيد بينظير ڀٽو لياري يونيورسٽي جو اڄ پهريون ايونٽ آهي فيئرويل، ان حوالي سان توهان ڪيئن پيا ڏسو ۽ هن قسم جون جيڪي ايڪٽيوٽيز آهن لياري ۾ اسپيشلي امن امان جي صورتحال بهتر ٿيڻ کان پوء توهان ڇا ٿا سمجهو ته هي ڪهڙو ميسيج ڪهڙو پيغام ڏينديون؟ اسان جي بيچ 2012 ۾ آئي ۽ اڄ 2015 ۾ هو پوري ٿي ۽ 2016 ۾ اسين ان کي فيئرويل ڏيون پيا. نو ڊائوٽ اهڙا ايونٽ جيڪي آهن ماحول کي چينج ڪندا آهن ڇاڪاڻ ته تعليمي سرگرميون ئي ماحول کي چينج ڪري سگهن ٿيون ۽ هن سان ٿيندو ائين ته هي شاگرد جڏهن سڀ موسٽلي لياري جا ئي آهن سوسائٽي ۾ ويندا مارڪيٽ ۾ ويندا جاب ڪندا ته هنن سان جيڪي لاڳاپيل ٻيا ماحول آهي اهو به چينج ٿيندو سو هي ايونٽ ڏاڍو بهتر آهي ۽ ڊيفنيٽلي ٻين يونيورسٽين ۾ به ٿئي پيو ۽ هن يونيورسٽي ۾ هن کان اڳ ۾ به جڏهن اسين ڪرايا آهن صرف هن يونيورسٽي اوپن ٿيڻ سان فرق اهو پيو آهي ته هاڻي هتي الاهي چينجز آئي آهي توهان کي هي واحد يونيورسٽي لڳندي جتي ڪو پوليٽيڪل انفراسٽرڪچر ناهي ۽ ٻي ڪا انٽرفيئرنس ناهي صرف پڙهائي اينڊ سوشل ايڪٽيوٽيز آهن تنهن ڪري آئون ته اهو ڪندم اهو چوندس ته اهڙيون ايڪٽيوٽيون سوسائٽي کي چينج ڪرڻ ۾ اهم ڪردار ادا ڪن ٿيون. الله جو شڪر آهن ته اسان پنهنجا بي سي ايس جي سافٽ ويئر انجنيئرنگ جي ڊگري جلدي ختم ڪئي ۽ ڏاڍي خوشي ٿي رهي آهي. ۽ اڄ اسان جو جيئن فيئرويل آ ۽ ڏاڍو معنيٰ پرائوڊ فيل ڪرائي رهيا آهيون ۽ اسان جي جيتري به ڪاميابي جا راز آهن اهي اسان جي ٽيچر جي مٿان اسين ڏينداسين ۽ الله جو شڪر آ ڏاڍي ڪاميابي سان ڏاڍي خوشي ٿي رهي آ ۽ انشاء الله اڳتي وڌي ڪري پاڪستان ۽ پوري عالم اسلام جي اسين سرونگ ڪنداسين انشاء الله. همين 4 سال ڪمپليٽ ڪر ليي هين هم ني سي ايس ڪي بي ايس سي ايس ڪي ڊگري حاصل ڪر لي هي بهت انجواء ڪيا هم ني 4 ايئر ڪا سفر ٿا بهت هي يادگار سفر ٿا همين ٽيچر ني سپورٽ ڪيا اور اسي ڪي ساٿ ساٿ ايڪ بهت پر سڪون ماحول ٿا يهان پر يونيورسٽي ڪا هم ني بهت ڪجھ سيکا اپني ٽيچر سي اپني اساتذه جو بهي ٿي هم ني هر مرحلي ۾ هم ني سيکا اور اينڊ ۾ هم ني ايڪ پروجيڪٽ بهي ديا يونيورسٽي ڪا اور اس سي همين بهت فائده پهنچا. بهت اچها محسوس ڪر رهي هين مجهي تو سب سي زياده اس بات ڪي خوشي هي ڪي هماري يونيورسٽي ڪا وو فرسٽ بيچ هي جو يهان سي جا رها هي انشاء الله ڪي وو آگي بهي بهت اچها پرفارم ڪري. جي هم بهت اچها محسوس ڪر رهي هين ڪي هماري تو ويلڪم پارٽي هي اور ماشاء الله لياري ۾ پهلي يونيورسٽي ايسي هي جو اتني اچها انتظام ڪر رهي هي اور بهت هي اچهي طريقي سي همين هر چيز پرووائيڊ ڪر رهي هي اسٽڊي ڪي حوالي سي بهي اور پارٽي بهي ماشاء الله بهت اچهي هي. وہ ايريا ڪي حساب سي تو سب ڪهتي ٿي ڪي يهان پي آپ نه آئين تو ليڪن جب هم ني يهان آ ڪي ديکها تو بلڪل بهي يهان پي ڪجھ ايسا نهين هي ڪي بلڪل لياري بهت اچها ايريا هو گيا هي اب تو پهلي ڪي مقابلي اور يونيورسٽي بهي ماشاء الله بهت اچهي هي. سر اسان هن کي تمام بهترين محسوس ڪيو اسان سان گڏ پڙهيا هئا تقريبن فرسٽ بيچ اسان هي پوري ڪمپيوٽر سائنس جي پارٽي آرگنائيز ڪئي آهي ۽ اسان جي گهڻو هن ۾ جيڪو هٿ آهي ٽيچرن جو هٿ آهي جيڪو ٿي اسان کان ٿي سگهيو اهو اسان ڪيو ۽ انشاء الله اسان هنن کي تمام گهڻو فيل ڪنداسين مس ڪنداسين ۽ انشاء الله هي جتي به ايندا هميشه خوش هوندا. بهت اچها لگ رها هي ڪيونڪه جو هم ني مين خود پاس آئوٽ بهي ڪر ڪي جا رهي هون تو مين فائنل بيچ ڪي هون بهت اچها وقت گذرا 4 سال اچهي گذري اچهي دوست بنائي ٽيچرون ڪا بهت اچها ڪمپرومائز رها هماري ساٿ بهت اچهي اچهي يادين هماري جڙي هوئي هين جو بهت همين ياد بهي آئينگي. ان ڪي ليي ميسيج يهي هي ڪي جس طرح هم ني يونيورسٽي ڪو ڊيولپ ڪرني ڪي ليي بهت سي ڪارنامي ڪيي هين بهت سي محنت ڪي لسٽ ڪرني ڪي ليي تو اس محنت ڪو توڙيي گا مت اس چين ڪو چلتي رهني ديجي گا اور آپ بهي هماري طرح پاس آئوٽ هوڪر اڇي طرح سي اپنا فيوچر بنا ڪر نڪليي گا. بتايا جاتا ٿا ڪي لياري بهت خراب هي ايسا هي اور ويسا هي ليڪن يهان آ ڪي پتا چلتا هي ڪي لياري اس گلدستي ڪي مانند هي جس مين ڦول مختلف رنگ ڪي ڦول هوتي هين اور مختلف ان ڪي خوشبو هوتي هي جو اپني مهڪ سي سب ڪو مهڪا ديتي هين بلڪل لياري اسي مانند هي. اور يهان ڪي تمام ٽيچر اساتذه ڪرام بهت بهترين هي هماري ايڇ او ڊي صاحب تمام بهت بهترين هي يهان ڪا تدريسي عمل سب سي اعليٰ هي مطلب يهان پي پڙھ ڪي ايسا محسوس هوتا هي ڪي هان هم پاڪستاني هي هم پاڪستان ۾ پڙھ رهي هي هم لياري ۾ آتي هي اور جو مجهي لوگ ديک رهي هي مين ان ڪو ڪهنا چاهتا هون ڪي وو لياري ۾ آئي لياري ۾ پڙهين لياري پتا چلي لياري ڪو ڪيونڪه آپ اور مين هم هي لوگ لياري ڪو بهتر بنا سڪتي هي يه بهي هماري پاڪستان ڪا حصه هي پاڪستان اور ڪراچي سي باهر نهين هي يه همين ياد رکنا پڙيگا اس ڪي ليي. مان اهو فيل ڪيان پيو ته بينظير ڀٽو شهيد يونيورسٽي اسان جي يونيورسٽي نه بلڪه اسان جو گهر ته هيو ان ۾ اسان پڙهياسي 4 سال رهياسي اسان ڪافي ڪجهه سکياسي اسان پنهنجي ٽيچرن کان ائين بلڪل فيل نه ٿيو ته اها ڪراچي يونيورسٽي بينظير ڀٽو شهيد يونيورسٽي ٻي يونيورسٽين کان گهٽ آهي اها ڪافي مطلب ته انهن ۾ فيسلٽيز هيون ٽيڪنالاجيز هيون جيڪي اسان پاڻ اويئر ڪيونسي. آج همارا ڪمپيوٽر سائنس کا فرسٽ بيچ جو هي فارغ التحصيل هو ڪي جا رها هي اور آج ڪي دن هم جو يه پروگرام ڪر رهي هين اس مين وو جو جا رهي هين ان ڪو هم خدا حافظ ڪهه رهي هين اور جو آئي هين نئي بيچ ان ڪو هم ويلڪم ڪر رهي هين يهان پي. بنيادي طور پر هم سمجهتي هين ڪي جو بينظير ڀٽو شهيد يونيورسٽي لياري ڪي ليي ايڪ سنگ ميل ڪي حيثيت رکتي هي. ناظرين لياري يونيورسٽي جي شاگردن ۽ استادن جي ڳالهه ٻولهه اوهان ٻڌي، سندن چوڻ آهي ته انتهائي بهترين سندن هتي وقت گذريو ۽ پرامن ماحول آهي. ۽ هنن سنڌ جي ٻين شاگردن کي به صلاح ڏني آهي ته اهي هتي اچي داخلا وٺن ۽ يونيورسٽي مان تعليم حاصل ڪن. هاڻي ڏسڻو اهو آهي ته سڄي سنڌ جا شاگرد هن يونيورسٽي ۾ ڪيتري دلچسپي وٺن ٿا ۽ وڌيڪ هتي امن امان جي جيڪا صورتحال آهي ان کي وڌيڪ بهتر بنائڻ لاء ڇا ٿو ڪيو وڃي. ڪئميرا مين رشيد چانڊيو سان گڏ Khuda Dino Shah, K T N news, Karachi.